ترمذی شریف، حضرت سیدنا حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ چھوٹے جیہے، ایویں جیویں کئی ٻال ہوندے، 6 مہینے دا، کئی سال دا، 1.5 سال دا۔ حضرت سیدنا اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، میکوں محبت ہئی، میں رہ نہ سڳدم، جتھاں ونڄاں 10، 20 منٹ بعد میݙا دل کریندا، مطلب موت آ ونڄے، فرشتہ عزرائیل آ ونڄے، آوے جو سہی حضور دے قدمیں تاں ہوواں۔ میں ول ٻاہروں تھی ونڄاں، جیڑھے حضور گھر سمدے ہن، دروازے دے وچ، چلو ٻیا کجھ نہ تھیوے، بوہے دے وچ تاں موت آوے، بوہے دروازے۔ آہدن میں جو ڳیا، نماز پڑھ تے ہر کوئی ڳئے پیا، میں ڳیا گھر ول ونڄیا، میکوں دل نہیں لڳا، میں جو آیا، ݙٹھم حضور سردی اچ چادر پئی ٻیٹھن سوہݨی سوہݨی، تے چادر دے وچوں چمک نکلدی پئی ہے، روشنیاں نکلدیاں پئن، حضور دے متھے توں انج نکلدیاں پئن، چادر اچ انج نکلدیاں پئن۔ آہدن سئیں اے سنی بریلوی تعریف نہیں کردے۔ آہدن میں قدمیں تے ڈھہہ پیا، ترمذی شریف دی حدیث ہے۔ جیلے میں قدمیں ڈھٹھا، چمݨ پئے ڳیا۔ سرکار فرمایا، خیر ہے؟ میں کہ سوہݨا، اے متھے چوں، جسم چوں، پیریں چوں، ہتھیں چوں روشنیاں نکل کے میں اڳے نکل جان، تے نال روشنیاں انہیں جتنا تک کائنی، تے نال کجھ رلدیاں ملدیاں روشنیاں چادر چوں نکل جان، اے کون؟ فرمایا، سرکار اے چادر جو ہٹائی، ہک پاسوں حضرت سیدنا، سڄے پاسوں حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ جلوہ گر ہن، ٻئے پاسوں حضرت سیدنا حسین ہن۔ فرمایا، میں جے کوئی اینکوں روز دے نال 2، 4 گھنٹے سینے نال نہ لاواں، نہ ملاواں، میں محبوب کوں سکون نہیں ݙتا۔ ولا فرمایا، سݨ میری حدیث۔ او تو چھوٹے ٻال ہن، حضور یا ترمذی شریف دی حدیث ہے۔ فرمایا، سݨ میرا غلاما، صحابیا، جانثار عاشقا، قدم چمݨ والا، اللہ کنوں دعا منگدا ہے، اللہ، جیڑھی اساں نا حدیث، تو حضور فرمایا، جیڑھا انہاں ݙو نال محبت کرے، اللہ سئیں توں محبت کر، ہوں جیڑھا حضور دی حدیث پڑھی۔ سرکار